ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغطيتي مدبات فنقل إير ميديا كما يتحضروا نلوم سنبت 19 ميازيا بقدام يتعوست مدبات قريبا لكو نمك تالكم بخبري عدم سناي نعرف سنبت سناي مك تال كبرى تغطيتي بتي كدام عين ريا قداس زعبامس إن فيلم عقلت أي بزر كبزلو سرعات بالتقنا نسبي إثيوبيا كابكن دقودياتو نمهتاتن أقوال من قد تكبارات نمتاون إثيوبيا نتن بحرن أفدق بحرن تغربو زلحتو سعود عربين جاينان مس إيرتران إثيوبيا بمردا شمقلنا يكايدا لوا إيزارا روالوا بمبال نهزتات نايتا هاجر نمدنقار زي كون معبلا وحبريتا أبقتا تويترن كالم عبرا مرخبيتات نكتاتلن نعزبنا لنا أزاز قبر زلو كنز عينت ناي مدنقار سرحيتاتن قواسقواساتن زيت فلالي زيت سنعو أسالن سنداتن بمقواريهم قراكرون أغلاباتن ناي سرعات بلتقنا سو سلطان ناي تاقر بعبيقا عبيت مراقبتات ناي تاقر نزو قداي ناكاير وزركب زلو منغستي إرترا أبزو قداي مرغتين قوامن فلوتيو بيترقاقام وان بمنيستر جنابيلو كنز حبرو إرترا أب كنز عينت قوال منقد تكبرات مس إثيوبيا كنزي تتمد نلالا ودواتان حادنتان زملكتكا مزقون يكون حيل أبزامريت كنزي تزرارب إرترا بنوتور نغاز مرغتي تاتا أفريتا نيرا إذا حج زقبر زلو نايسرعات بلتقنا عبدان نتك كاب هزبو آقات إمو زركب زلو زي تقبالنتن كاب زي تفلالي كفالاتن أهزابنا علم نتك بلتقنا نبحرن أفتق بحرن زي كايد زلو عبر منقسغاز ديبلوماسيوي كساراتات مسنتاليو أب كمز نقرات وريق زركب زلو بعابيون أب تهاجر أنت أروز علمه زي تفلالي كويناتن تقامتاتن إيكايدالو أنفت نايت هزبي نمت انزازيو ازك امشاد دي حنكي لنطنطوا تدريسو ام محبر مراقبيتات زرقع زلو نفس وكف إيرتراوي بزي تجميرو زركب زلو زي ربح قواسقواسات كيدناقر ملغتنا كنحلف ندلي كبرى تغطيتي نابتي كالاي نوريا قداس زعبا مس نسقر ابزح جوان حزبتاتن هاجراتن عالم بحزرات ندادي انا تساقيو يركب لو دارقا 8 ميتاويت هاجرات عالمن حزبتات عالمن بتا امريكان اسرائيلن ابلع ايران زكايدو مقعتات ايران بتماسسالي ناماكلاي مبراق زهابتو قبر ملتي زتفترو كنتات واغاتات ندادي نسماي عريقو ابزتفلالي كورنعتكا حترات ندادي اقاتي ميجركب زلو بمتابو هرمزابيلو زحالف ندادني عالم دوس لزبله زبزع هاجرات اب عبيت حركاتات وريقني تركبا بوربابتن هاجراتون بتماسسالي كسابات تحجوان إيرترا هاجرنا نبر نتفتاتا بزكنتات زي ايتتصلون تنيحو منغستي إيرترا اب زعلف كنيات كابسو العرب نراد تعنت مركب يتيم مبارو زكريو تمالون اقداسيت مركب كابسو العرب زتبقست نراد تعنت ودبات عاتيان تتقيعان تركبالا إذا كانت اب إيرترا نازلو قرب ندادي وحسنتو زرقاقز كويني يركبالو منغستي إيرترا اب كم زعينت تأففت اوانات أقدي محابريتات سلزركبن نتزول هلو بوليتيكاون كمون عالماو كنتات الدقيقو سلزفلتن زردان نكم زعينت حرقاتات وطرو دلو مسكونايو إذا حجي إرترا قرنا يتياتو تركب زلان دادي متاب هرمزدو كالدو أيدليانيو كابسو العرب بغطتا بمبقاسيو بودب عسبابيلو نا ودب باتعنا توزركب زلو إذا إرترا نازلاتو استراتيجيكاوي أكمامتا كساب كندي أقسابن أربحان كمزقنا كابزو قداي كتفلتن كتردان ايتشقرن قربابتن هاجرات بحزرات ندادي إساقيو كساب حجي ترتب الندادي أودبات جبوتي آتوتن هلا أشل مرحي إثيوبيا بسنك الكاف تكبراتو نيران مخنانون ناب حبرات إمارات عرب بمخاد أقوان حزب المنجست نايت هاجر كمزلهم حبارو 4 ندادي تعنا مراكب ناي إثيوبيا بمتابور مزابلان كحالفاز فتنا كسابات زحج ساعات تعاتيان تخردين النين زركبات زلوا بلتقنا مش شعبيا تماساسيلو مس حزب المنجستن إيرترا تماساسيلو تزقيد نيرو إذا أقات إمو زركب زلو كم زعينت حرقاتات كقات موي مخالن بسنكت الكاف تكبراتو بلتقنا أب كم زعينت حرقاتات وريغو نهزبي إثيوبيان نتهاجرن لكيموم نعرب رابقتو النقنع يركبالو إيرترا هاجرنا بقرب ندادي أو حزب نتاتيا تركب زلا إذا كان هاجرنا إيرتران نهزبي إيرتران زحقوسن زتا أمامنن كويني زركب
ክቡራት ተኸታተልቲ ኣብ መንጎ ሰራዊት ትግራይን ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ምፍጣት ትማሊ ናብ ዝለዓለ ደረጃታት ከም ዝዓረገ መራኸቢታት ናይ ኢትዮጵያ ጸብጻባት ሒዘን እናወፃ ይርከብ ኣለዋ። ብመሰረት ዘን መራኸቢታት ኣብ ከባቢታት ኣላማጣን ኣብ ዝርከብ ዓድታትን ኣብ መንጎ ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ሰራዊት ትግራይን ሓያል ምፍጣት ተፈጢሩ ይርከብ ከም ዘሎ ክልቲኦም ወገናት ኣጽዋራቶም ብምጽጋዕ ተፋጢጦም ይርከቡ ከም ዘለው እዩ ጸብጻባት ወጪ ዝርከብ ዘሎ ጊዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ብሕወሓት ተቐባልነት ከም ዘይብሉ ተሓቢርዎ ነይሩ። ትማሊ እውን ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ኣብ ዘካየድዎ ህፁፅ ርክብን ኣኼባን ምስ ሕወሓት ብምውጋን ጊዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ክፈርስ ሌተናል ጀነራል ታደሰ ወረደኻ ፕረዚደንት ክልል ትግራይ ካብ ምዃን ንኽእለዮም ኣብ ሓደ ውሳነታት በፂሖም ዝርከብ ዘለው ትማሊ እዚ ዜናታት ኣብ ዝተዘርግሓልዩ ኣብ መንጎ ሰራዊት ትግራይን ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ከምዚ ዓይነት ምፍጣት ተፈጢሩ ዝርከብ ዘሎ ዝሓበሻ ዝተባሃለ መራኸቢ ናይቲ ሃገር ሒዝዎ ወፂ ዝርከብ ዘሎ ጸብጻብ ብሕፅር ዝበለ መንገዲ ኣብዛ ቪድዮ ንከታተሎ። ሰበር መረጃ አሁን የገባ ከአላማጣ ምን ተፈጠረ? መረጃውን በአጭሩ ላቀርብላችሁ። ዋጃና ቆቦ ግንባሮች በአካባቢው እጅግ ከፍተኛ የሆነ ወታደራዊ ውጥረትና የኃይል አሳለፍ እየታየ መሆኑን ከስፍራው የወጡ ትኩስ መረጃዎች ለዛሀበሻ አመልክተዋል። አሁን ባለው ሁኔታ በአካባቢው የሚንቀሳቀሱ ታጣቂዎችና የትግራይ ኃይሎች ከባድ መሳሪያዎቻቸውን አጠናክረው በጠንቀቅ ላይ ይገኛሉ። ለዛሀበሻ የደረሰው መረጃ እንደሚያሳየው በአዲ ኮባ አካባቢ ጥቁር አስፋልት ስር የአካባቢ ታጣቂዎች ሞርታሮች የጠመዱ ሲሆን በሌላ በኩል ደግሞ የትግራይ ኃይሎች ከዋጃ ወደ ቆቦ መውጫ አቅጣጫ እንዲሁም ከጥሙጋ ወደ ዋጃ በሚወስደው ጫካ ውስጥ መሳሪያዎቻቸውን ጠምደው ፊት ለፊት ተፋጠዋል። ውጥረቱ ከማየሉ የተነሳ በአላማጣ ከተማ ሆስፒታል ውስጥ የነበሩ ቁስለኞች ዛሬ ከሰዓታት በፊት ለደህንነታቸው ሲባል ወደ ሌላ ስፍራ ተዘዋውረዋል። በተመሳሳይ የተወሰኑ የአካል ታጣቂ ቁስለኞች አዲስ ሲስተር በሚባል ቦታ ገብተው ሕክምና እያገኙ ቢሆንም ከነርሱ መካከል አንዱ ሕይወቱ ማለፉ ታውቋል። ይህ በእንዲህ እንዳለ ከቀኑ 10 ሰዓት ገደማ ጀምሮ በአውሮፕላን ማረፊያውና ስፍራ አሞራ በተባለ ቦታ የነበሩ የደመኮር ሰራዊት አባላት አዲስ ወታደራዊ እንቅስቃሴ በማድረግ በሞሃለንጫ በኩል አድርገው ወደ አዲ አውድ ግርጌ የተጠጉ መሆናቸው ተረጋግጧል። ይህ የኃይሎቹ መጠጋጋት በቀጠናው ሌላ መጠነ ሰፊ ግጭት ሊቀሰቀስ ይችላል የሚል ከፍተኛ ስጋት ፈጥሯል። ክቡራት ተኸታተልቲ ካልኦት መራኸቢታት ናይ ኢትዮጵያ እውን ነዚ ጉዳይ ዝምልከት ብተመሳሳሊ ዜናን ጸብጻባትን ይሰርሓ ኣለዋ። ኣብ መንጎ ሰራዊት ትግራይን ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ምፍጣት ካብ ዘጋጠም ልዕሊ 6 ወርሕ ኣውፂሩ ይርከብ ኣሎ። እዚ ኩነታት ብናይ መንገድን ኣንፈትን ክቕፅል እዩ እናተኸታተልና ኣብ ዜናታት ናባኹም ክነቕርቦ ኢና። ክቡራት ተኸታተልቲ ናብ ትራብዓይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ኣዘራራቢ ኮይኑ ዝርከብ ዘሎ ዛዕባ ኣብ መዕርፎ ነፈርቲ ከተማ ኣስመራ ዝተራየት ናይ ጽዕነት ነፋሪት ናይ ሩስያ እዛ ነፋሪት ብዕለት 10 ናይ ዝወርሒ ኣብ መዕርፎ ነፈርቲ ከተማ ኣስመራ ምስ ተራየት ዕለት 15 ካብ ኣስመራ ናብ ሞስኮ ሩስያ ከም ዝተመልሰት እዩ ብዝተፈላለየ ስእልታት ተሰኒዩ ሓበሬታታት ወፂ ዝርከብ ዘሎ እዛ ነፋሪት ወተሃደራዊ ጽዕነት ተመላለስ ክትከውን እንከላ ናብ ኤርትራ ሓደሽቲ ጭዋራት የትያ ክትከውን ከም እትኽእል እዩ ኣብዚ ጸብጻባት ተገሊጹን ተጠቒሱን ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግና በዚ ወፂ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ሓበሬታ ሻቕሎትን ዕብዳኑን ኣብ ማሕበራዊ መራኸቢታት መፂኡ ክድርግሕ ንከታተሎን ንዕዘቡን ኣለና። ሃገርና ኤርትራ ንዝተፈላለየ ሓያልን ኣገደስትን ዝኾነ ሃገራት ዓለም ሓያል ዝኾነ ጽምዶ ዲፕሎማሲ ፈጢራ ትርከብ ዘላ መንግስቲ ኤርትራ ራእዩለይ ስምዑለይ ዝብል መንግስቲ ይኮነን ስርዓት ብልጽግና ናይ ዝኾነ ትኹን ሃገር ነፋሪት ኣብ ቦሌ መዕርፎ ነፈርትን ወተሃደራዊ ማዓስከራት ናይቲ ሃገር ምስ ተራገፈት ስእልታት ብምስናዩ ኢትዮጵያ ከምዚኤትያ ኢትዮጵያ ከምዝምፅያ ብምባል ፕሮፓጋንዳ ክሰርሕ ዝፈተን መንግስቲ ኤርትራ ንከምዚ ዓይነት ተግባራት ኣዚዙ ጽየኖ እዛ ኣገዳሲት ናይ ጽዕነት ወተሃደራዊት ነፋሪት ኣብ መዕርፎ ነፈርቲ ከተማ ኣስመራ ዝተራየት ኣጽዋራት ጽዒና ዝመጸት ክትከውን ዝለዓለ ተኽእሎታት ከም ዘሎ ምስ ምንቅስቓስ ነፈርቲ ዝከታተሉ መርበባት ሓበሬታ ሓደ ካብቲ ሒዞሞ ዝወፁ ዘለው ትንታነታት እዩ።
በዝኾይኑ በትግን ኤርትራና ጸላውነታ ካብ ግዜ ናብ ግዜ እናዓበየን እናበረኸን ይኸይዳሎ ሃገርና ኤርትራ ካብ ሩስያ ተምጽእ ካብ ካልእ ተምጽእ ሕጋዊ ምስላዩ ኣብዚ ሕጂ እዋን ሓይልታት ምክልኻል ኤርትራ ዓቕምታቱ ኣብ ታሪኹ ርኢዎ ዘይፈልጥ ወተሃደራዊ ኣጽዋራትን ቴክኖሎጅን ዓዲቂ ዝርከብ ዘሎ ብልጽግና ንክልተ ዓመትን ፈረቓን ፈኪሩ ናብ ኤርትራ ወስክብል ዘይምኻሉ ዝሓዞ ነገራት ስለ ዘለዩ ሽፉን ከም ዕፉን ነዚ ነገራት እዚ ሸለሊልና ክንሓልፎ እቲ ጉዳያት ግን ነዚ ዝመስል እቲ ዕፉን ብሰላም ኣብ መዕርፈ ነፈርቲ ከተማ ኣስመራ ተራጊፍ ይርከብ ኣሎ። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሚድያ ንሎም ሰንበት ኣዳለዩ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ዝፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ። ኣብ ናይ ምሸት ብካልእ ዜናታት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ ሰንበት ብሩኽ መዓልቲ ደቅሬ ፈንቅል ኤሪ ሚድያ